الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، والعصر، ان الانسان لفی خسر، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائینگائیں، زمانگ ءِ سوگندا ورگائیں، گشگائیں منا زمانگ ءِ سوگندیں۔ بے شک انسان سراسر خسارہ و نقصان ءِ تہائیں، بغیر چماہاں کہ ایمانش آورتا، ایمان کاراں و نیکیں کار کناں و وت ما وتا حق ءِ وصیت و نصیحتا کناں و یکے دومی ءِ صبر ءِ برداشت ءِ نصیحتا کناں۔ منی عزیز واجہاں، اللہ تعالی ءَ انسان ءَ خسارہ و نقصان ءِ تہا گشگائیں و ہماہاں جدا کنگائیں کہ ایمان کاراں و نیکیں کار کناں و حق ءِ گپا جناں، حق ءِ سر سوجا کناں و صبر ءِ نصیحت و وصیتا کناں۔ تو ادا اللہ رب العالمین صبر ءِ اہمیت ءَ بیان کنگائیں سورت ءِ تہا۔ تو ما کجام چیزاں وتی وہد ءِ تہا بیاریں اور کجام چیزاں وتارا بہ بچارینیں، کجام چیزاں وتی وہدا چہ دور بکنیں۔ اے سورت ءِ تہا اللہ رب العالمین وہد ءِ اہمیت ءَ بیان کنگائیں، تو ما وتی وہدا ہما چیزانی تہا بگوازینیں کہ مارا آ چیزانی ضرورت ایں۔ تو اول سر ما بزانیں کہ مئے اے زندگی، اے وہد، اے نوبت، اے مہلت پرچہ دیگ بوتا؟ اللہ رب العالمین بیان فرمائنگا، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اے زندگی و موت ما پیدا کتگاں تاکہ شمارا بچکاساں، امتحان بگراں کہ شمئے تہا کئے جوانیں شریں عمل کاں، کئے صالحیں عمل کاں۔ تو مارا ہمے زانگ لوٹی کہ مئے زندگی، مئے اے وہد مارا پمشا دیگ بوتگ کہ ما صالحین و جوانیں عمل بکنیں۔ تو ما وتی وہد ءِ تہا صالحیں عمل ءَ، شریں عمل ءَ جاگہ بدیں۔ وتی زندگی ءِ تہا جوانیں کار ءَ جاگہ بدیں۔ تو مارا لوٹی اول سراں زندگی ءِ مئے ہمے مقصد ءِ اور مقصد ہمے بہ بی کہ شریں کار۔ تو ہمے وڑا دومی مارا وتی وہد ءِ گوازینگ ءِ احساس بہ بی۔ مارا ہمے احساس بہ بی کہ اے زندگی یک مقرریں وہدے، یک مدتے مارا دیگ بوتا، اے وہد روتیں پدا واپس نیئے۔ اے وہدے کہ ضائع بو، پدا واپس بر نہ چکری۔ زیئیں روچ مرچی پدا نیتیں۔ مرچیئیں روچ ءِ احساس مارا بہ بی کہ اے روچ مارا چون گوازینگی ایں۔ مارا فضیلت دیگیاں وتی روچ، اہمیت دیگیاں وتی روچ، وتی وہد ہنچیں وہدے جوڑ کنگی ایں کہ اے وہد مارا نف و فائدہ بداں۔ اے وہدا ما ثواب و اجر بکمائینیں۔ ہمے وڑا وتی وہد ءِ تہا شریں کاراں، جوانیں کاراں وتی زندگی ءِ تہا، وتی وہد ءِ تہا جاگہ بدیں۔ اے زندگی ءِ تہا ما نیکیا بیاریں اور نیکی ءِ توکا جلدی بکنیں۔ وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ۔ اللہ تعالی گوشی، بخشش ءِ نیمگا بیائے، جنت ءِ نیمگا بیائے۔ مئے مقصد ہمے بہ بی کہ ما وتی بخششا بکنائینیں دنیا ءِ تہا اور جنتا حاصل بکنیں۔ اے دنیا مارا پمشا دیگ بوتا اے وہد کہ ما وتی آخرت ءِ واسطہ چیزے بکنیں۔ تو کجام چیزاں کہ مارا وتی وہد ءِ تہا جاگہ دیگی نہ ہاں؟ کجام کاراں کہ ما آ کاراں وتارا ببچارینیں وتارا؟ یکے ایش کہ فضولیں چیز، فضولیں چیز مارا وتی زندگی ءِ تہا جاگہ دیگی نہ ایں۔ و اسلام ءِ شری و خوبیاں چہ یکے ہمشیں، من حسن اسلام المرء ترکہ ما لا یعنیہ۔ مردم ءِ شری و خوبیاں چہ یکے ہمشیں کہ مردم بے پائدیں چیزاں، فضولیں چیزاں یلہ بکاں۔ ہما چیز کہ پائدہ نہ دیاں، آ چیزاں ما وتارا ببچارینیں۔ مئے زندگی ءِ تہا یک حب واہگے ہمے بہ بی، ما ہما چیزاں چہ وتارا دور بداریں کہ آ مارا نف و فائدہ نہ دیاں۔ ہمے وڑا وتی وہد ضائع کنگا چہ ببچیں، وہد ضائع کنگا چہ وتارا بپہریزیں۔ مارا وتی زندگی یک مقصد والا زندگی بنائینگی ایں۔ ہما چیز کہ مئے وہدا ضائع کناں، آہانی گورا مریں، آ کارانی نیمگا متوجہ مبیں۔ ہمے وڑا مئے وہد کہ ہستیں، آہیا ما یک نظامی شکلا، تنظیمی شکلا بگوازینیں۔ آہیا ما ہنچیں وڑیا بکنیں کہ مارا اے کار کجام وہدا کنگی ایں و اے کار کجام وہدا کنگی نہ ایں۔ ہر کارے واسطہ مارا یک مقرریں وہدے جوڑ کنگی ایں۔ ہمے عزم و ارادہ کنگی ایں کہ مارا اے وہد اے کار کنگی ایں، اے وہدا اے کار کنگی ایں، اے وڑا گوازینگی ایں، گڑا مئے وقت ضائع نہ بی۔ تو ہمے وڑا ما سلفانی، گوستگیں عالم و زانتکارانی وہدا بچاریں کہ آہاں وتی وہد چون گوازینتگاں و چون نپ و فائدہ حاصل کتا، گڑا مئے وہدا فائدہ کیتیں و نف کیتیں و مارا بلاہیں کمک و مدد کیتیں۔ وہدے کہ ما آہانی سیرتا وانیں، وتی وہدا ما شر کت کنیں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا وہدا چہ نف و فائدہ حاصل کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔